درس سیرت نبوی ءِ 76می حصہ و بہر باعتبار ترتیب بیان۔ اللہ تبارک و تعالی ءِ فضل و مہربانی ءَ مرچی مئے شمئے دیما پیش بوگا ایں۔ دعا ایں کہ اللہ تبارک و تعالی مارا شمارا پوری زندگی سنت زندگی ءِ مطابق ءَ، سنت ءِ بابرکتیں نمونہانی مطابق ءَ وتی زندگی ءَ را گوازینگ ءِ توفیق نصیب بکن۔ آمین بحرمت اشرف الانبیاء والمرسلین وعلی آلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ عزیزان گرامی، ما عرض کو کہ واقعہ افک تفصیل ءَ گوں مئے شمئے دیما بیان بوت۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم ءِ زوجہ مطہرہ، سید الانبیاء، مبرأۃ من السماء، صدیقۃ بنت صدیق، عائشہ عفیفہ طاہرہ رضی اللہ تعالی عنہا ءِ شان ءَ چیزے منافقین ءَ چیزے سبکیں ہبر در کو۔ اور اے گپ سک مشہور بوت میتگ و بازارانی توکا، داں کہ یک و دو چیزے مسلمان سیدھا سادہ ایں، ہم ہمے گپاں چہ متاثر بوتاں و ہمے رنگین و ہمے گونگیں ہبر وتی زباناں چہ در کنگا لگتاں۔ ایشانی توکا دو مردیں آدم و یک جنیں آدمے۔ جنیں آدم حضرت بی بی حمنہ رضی اللہ تعالی عنہا، مردیں آدم حضرت مصطح رضی اللہ تعالی عنہ، اور سیمی مردیں آدم کہ آ حضرت بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا ءِ مسئلہ ءِ توکا ہم ہما منافقینانی زیادہ تذکرہ چہ متاثر بوتاں، آ ہم چیزی نہ چیزی گپ جنگ ءَ لگتاں۔ ایشانی توکا یکے حضرت حسان بن ثابت رضی اللہ تعالی عنہ۔ سر فہرست بزاں سے مسلمان اتاں، باقی منافقین۔ مسلمان ایماندار، پکائیں مسلمان، حضرت مصطح، حضرت حسان، حضرت بی بی حمنہ بنت جحش رضی اللہ عنہم۔ اے سہیں ہم متاثر بوتاں۔ اور آ ہم یک حدے تک ہمے نگونگیں ہبر کنگ شروع کو۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم صدیق اکبر رضی اللہ تعالی عنہ ءِ لوگائیں۔ بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ءِ گوما چیزے ہبر و گپ و تران بوت۔ واجہ بی بی ءَ را گو، اگاں تو ہچ نہ کتا، تئی برات اللہ بیان کن۔ اگاں تو چیزے کتا، توبہ و استغفار بکن، اللہ معاف کنوکی۔ بی بی ءَ وتی پتا را گو جواب بدے، پتا جواب نہ دا، ماتا را گو جواب بدے، ماتا جواب نہ دا۔ گڑا خلاصتاً بی بی ءَ پدا درائیں کہ بس گپ اے بارہ سک منی مشہوری، ما ہرچی بوشی منی گپا کس باور نہ کن۔ لہذا آخری ءَ منی گپ ہمیشاں، ما ہما گپ ءَ جئیں کہ ہما گپے کہ حضرت یوسف علیہ السلام ءِ پتا گوشتا، فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون۔ ما ہم ہمے گوشیں کہ صبر چہ درستاں بہتر ایں۔ ما صبر کئیں، اللہ تبارک و تعالی اے مردم کہ اے بارہ ءَ خلاف ءَ گپ جنگا ہاں، ایشانی مقابلہ ءَ اللہ منی مدد کنوک۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم نشت، دفعتاً قرآن شریف ءِ آیات نازل بوگ شروع کو۔ بی بی درائینی، ما زانت کہ من ہچ نہ کتا۔ اللہ تبارک و تعالی منی پاکیزگی بیان کن، بلے خدائی قسم من نزانت کہ اللہ قرآنی کنت و بیانی کنت۔ در روز قیامت تک مسلمان وانگا ہاں و بی بی عفتا را بیان کنگا، آئی پاک دامنی بیان کنگا، آئی شان و آنا بیان کنگا ہاں۔ چہ منا انچو یقین ہے کہ من ہچ نہ کتا، اللہ منی پاکیزگی بیان کن۔ بلے منا چو یقین نیا کہ اللہ قرآنی کنت و نازل کن، سورتی کنت و نازل کن، آیتی کنت و نازل کن، مہلوک کی در روز قیامت مسلمان وانی و بی بی پاک دمنیا بیان۔ پیغمبر علیہ السلام نشتہ، قرآن شریف آیات نازل بوگا۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بری واجہ چاری، بری بی بی چاری۔ نزانی آیات چیئے بارا نازل بوگا، چو مبی میں خلافہ نازل مبی۔ آدمہ بی بی عائشہ چاری کہ مطمئن نیا، زانگا وحی کہ نازل بوگا۔ اللہ فرمان کہ پیداکی، جبریل امین اور قرآن آیات گونگ آتکگاں۔ گڑا اللہ تبارک و تعالیٰ یقیناً ہما برحقیں گپا جان کہ منی دل توکاں۔ قرآن مجید آیات نازل بوتاں۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم بی بی ءَ را گو، ابشری یا عائشہ، ترا خوشخبری بی بی، فقد انزل اللہ تعالی براءتک، اللہ تبارک و تعالی تئی پاکیزگی، تئی براءت، تئی عفت، تئی عصمت ءَ را بیان کتا کہ بی بی عائشہ یک پاک دامنی، پاکیزیں جنی آدمی، آئی بارہ چوشیں گپ ہچبر نامناسبیں۔ کسے اگاں چوشیں گپے کتا، خدا آئی نیمگا چہ را عذاب رسی، آئی را سزا رسی۔ سزا چین کہ 70 کوڑا۔ ہما مسلمان کہ آئیا ای بابتا گپ جتا، لہذا آئی را 70 کوڑا جنگ بی کہ بی بی بارہ پرچہ چون چوشیں گپے جتا۔ دانکہ مسئلہ ہم ہمیش انت۔ یک شخص یکے بارہ تہمتی گپے بکن، حق و باید ہمیشی آئیا باور مکن۔ مسلمان بدیاں گپا باور مکن۔ آو اگاں اے گپ سرا آ اوشتی، گڑا آئی سرا لازم کہ چار گواہ بیاری و بگوشی کہ اے مردم ای کار کتا۔ اگاں چار گواہ آورت مکن، الٹا اے مرد جندا را 80 کوڑا جنگ بی کہ مسلمان بی عزت۔ اللہ تعالی چو بندہ چون دوست۔ لہذا یک شخصی وتی چمانی کلا بگندی کہ بدیں کاری کنگا انت، دگہ کس نہ تہنا دیستے۔ ایشی سرا لازم انت چار گواہ بیاری۔ اگر چار کس دگہ است، دگہ سے مردم است کہ ہمیں گوشم چمانی کلا دیستا، اے مردم ای سبکین و سیاہیں کار حرکت و کار کتا۔ دگہ سے مردم اگر آورت کنے ای گپا جت کنے کہ وتی چمانی گما دیستا، گڑا ترا اے زبانا اے گپے کشگ اجازت ہے، اے گپا در بکن اور چاریں گواہانی گما ثابتی بھی بکن۔ اگاں تو تہنا دیستا دے کس نی، اے صورت تئی سرا لازم اے گپا چیر دے۔ ہمیں بسن من غلط دیستا، مسلمان ہچبر چوشیں حرکت نہ کنت۔ اللہ ءَ را گندگائیں چونے چوشیں حرکت کنت۔ ہزار افسوس ہما مسلمان سرا، ہما انسان سرا کہ خدائے نافرمانی کن و سیاہیں حرکت کن۔ اگر یک چکے ای کرا بی بی، یک انسانی ای کرا بی بیت، آئی دیما وترا چیر دیگے کوشش کن کہ منی گونڈو مگندی کہ دگر مہلوکاں روت و آرو داں۔ لیکن خدائے قرآن، اللہ ذات عالی آئی را گندگا انت، ایشی چی باوجود ہمیں حرکتانا چون شوقے گما، چون جذبہ گما کنگا انت، آئی سرا، آئی ہمت سرا، آئی ایمان سرا بہانے افسوس۔ تو بہرحال اللہ تعالی ای قرآن شریف 10 آیات نازل فرمائیں تا، ما عرض کو کہ ہما آیات کہ نازل بوتگاں ایشانی ترجمہ بیت کہ اللہ تبارک و تعالی چی ارشاد فرمائیں، ان الذين جاءوا بالافك عصبة منكم، یقیناً ہما مردماں اے تہمت گپ توپانا را برپا کتا، اے گپا جنگانی چشم مردمانی توکا یک جماعتی، چشم مردمانی توکا یک جماعتی۔ اے ہمیں شمے جندے مردمان چوشیں ہبر کنگان، لا تحسبوه شرا لكم، شما ایشی پہ وت آرابیں چیزی مہ سمجھے۔ اے بظاہر یک آرابیں گپی، بلائیں بدنامی شمے خلافا گپ جنگ بوگا انت۔ او آل ابو بکر، تو اے گپا را برا مہ سمجھ، بل هو خیر لكم، بلکہ پہ شما ایشی دو بلائیں خیر و خوبی مان انت۔ اگاں اے ہبر کنگ مہ بوتیں شان صدیق اکبر لوگ خلافا، گڑا رب ذوالجلالہ قرآن کریم را آہانی پاک دامنی نازل نہ کتگا۔ اے واسطہ رب ذوالجلالہ تکوین تورا می صورتا را بنائیں۔ چیزی منافقیں بدبختاں وتارا بدبخت کنائیں، چیزی گناہگار و سیاہکاراں وتی دیمانا سیاہ کنائیں۔ بدل رب ذوالجلالہ شان صدیق اکبر لوگا را وش و وژنام کنائیں۔ قرآن آیتانی توکا، قرآن سورت توکا، آئی شانا را، آئی آنا را، آئی عفت و پاک دامنی را بیان فرمائیں۔ چمیشا ربا فرمائیں، بل هو خیر لکم، بلکہ پہ شما خیر و خوبی چیزے، لکل امرئ منهم ما اکتسب من الاثم، ہر کسا ہرچی گناہی کٹگی ہمیچو گناہی کٹت، ہر کسا آئی جہلانکی ہمیچو دور کنگی وتارا دور دا، ہر کسا آئی گندگی ہمیچو وتارا گند کنگی ہمیچو وتارا گند کو، ہمے دروگیں ہبرا را شنگ کو۔ والذی تولی کبرہ منهم، ہما شخص کہ ای کارے بلائیں حصہ یہ دستا مائن، آئی ای کارا را دستا کت، ای کارے بنیاد بنے، ای کارے ابتدا چرایا چی بو، لہذا لہ عذاب عظیم۔ پرائی واسطہ رب ذوالجلالہ یک بلائیں عذاب ایر کتا کہ بی بی عائشہ صدیقہ لوگے، بی بی عائشہ بارا، شان صدیق اکبر لوگے بارا چشیں سبکیں گپے کتا۔ لہذا چشیں مردے بارہا، چشیں مردمے بارہا، آ مردم کیا کہ ای سلیں کارے ابتدا آئیا کنائیں، بی بی عائشہ نام پہ سبکی آئیا گپت۔ آ مرد عبداللہ ابن ابی ابن سلول، راس المنافقین، منافقینانی سردار عبداللہ ابن ابی ابن سلولا کہ آئیا مسلمانانی خلافا، آئیا پیغمبر علیہ الصلوۃ والسلام خلافا، آئیا مسلمانانی ایذا دیگے واسطہ، آئیا رسول اکرم صلی اللہ علیہ وسلم ایذا دیگے واسطہ ای سلیں حرکت و کارا را کو۔ رب فرمائنی، لولا اذ سمعتموه ظن المؤمنون والمؤمنات بانفسهم خیرا۔ مسلماناں پرچا شریں گمان نہ کو؟ باید ہمیشاں مومنیں جنین و مومنیں مردیں آدم ہر گپ ءَ را باور مکن، ہر گپ ءِ سرا یقین مکن، ہر گپے کہ آنی دیما جنگ بی، ہر گپے کہ آئی دیما گوشگ بی، جب تک ثبوت ءِ گوما نبی، جب تک مضبوطیں گپے نبی، ہما وہدا تک حق و باید ہمیشیاں گپا باور مکن۔ لیکن مسلمانان، افسوس مسلمانانی سرا، افسوس مسلمانی مومن مومناتانی سرا، اشکتگیں گپ ءِ سرا یقین کنگائیں، بی دلیلا گپ ءِ سرا یقین کنگائیں، بی ثبوتا گپ ءِ سرا یقین کنگائیں، نہ گندگ ءِ گوما گپ ءِ سرا یقین کنگائیں، اشکتگیں گپ ءِ سرا یقین کنگائیں۔ ہزار افسوس ہمیشیں، پدا ہمے اشکتگیں گپا را ہم دیما شنگ و تالان کنگائیں۔ چمیشا ربا فرمائیں، پرچا شما ای گپا را اشکو، پرچا شما نیکیں گمان نداشت، پرچا وتی بارا شما خیر گمان نداشت؟ او مردیں آدمی مومناں، پرچا شما وتی بارا نیکیں گمان نداشت؟ او مرد جنی آدمی مومناں، شما پرچا وتی بارا خیر گمان نداشت؟ حق و باید ہمیشن مسلمان گوں دومی مسلمانا نیکیں گمان بداری، مسلمان گوں مسلمانا نیکی خیال بداری۔ ہچبر دومی مسلمان بارا بد زنی مکن۔ ہر کجام مردمے دومی مسلمان بارا بد زنی بکن، آئی بلائیں گناہ کارے کو، آ یک بلائیں کاری، بلائیں گناہ کاری مبتلا بو۔ مسلمان سرا لازمی کہ دومی واجب ایں، بلکہ انچو وتر نماز وانگ واجب ایں، ہمے وڑا مسلمان را دومی مسلمان بارہا نیکیں گمانے دارگ واجب ایں۔ ابر بین نبی شی حرام وا، ابر بین نبی شی ای کار کتا، ابر بین نبی شی پونا کہ گپائیں گڑا ناجائز تعلقی داشتا۔ شک بنیادا ای وڑی گپ جا اللہ سک ناراض، خدا سک ناراض بیت۔ اللہ فرمانی، ہر کجا مردم مسلمان بارا حرابیں گپ کنت، آئی سر لازمی چار گواہ پورا بکنت۔ اگاں چار گواہی پورا کت نہ کو، من خدای نیمگا را عذاب ایں۔ عذاب چی؟ 80 کوڑا ای مرد جندا را جنگ۔ ہمیں مردا کہ ای گپ جتا، ہمیں مردم جندا را 80 کوڑا جنگ بیت۔ گپ کہ دوبانہ تو در کو، یا تو ثابت بکن، چار گواہ بیا۔ مرچی ما وتارا بچار، ما بچاراں، گونڈیں گپی بین نبی، لک مردم کرما اشی تذکرہ کن۔ گپ دروگی، گپ راستی، چیچو بنیادا مضبوطیں گپی، بس اشکتگیں گپی، ہچ ثبوتی نہیں، ہچ دلائل نہیں، چمانی گوما تو نہ دیستا۔ بس اشکتگیں گپا را آئی کرا، آئی کرا، آئی کرا، ہمے وڑ گپا مشہور۔ اللہ تبارک و تعالی ای چیز بے انتہا ناراض بی۔ وقالوا هذا افک مبین، پرچہ ایشاں ای نہ گوشت کہ وہ بہتانے، مسلمان بارہ ای وڑیں گپے گوشگ بی بی کہ شی وڑیں کارے کتا۔ مسلمان مسلمان ءَ ہچبر اے وڑ گوشت نہ کنت۔ مسلمان مسلمان ءِ آدینک انت۔ المؤمن مرآة المؤمن، مسلمان مسلمان ءِ آدینک انت۔ آدینک ءِ خصوصیت چی انت؟ آدینک ءِ دو بلائیں خصوصیتاں۔ یک خصوصیت ایشیں، آدینک ءِ دیما چو اوشتے ڈائریکٹ ترا وتی عیباں گوشی، تو چی، تو چون ئے؟ سر راستا، نہ راستا، تو چل ئے، تو صاف ئے، ڈائریکٹ درستی گپاں گوشی، ہچ رعایت نہ۔ آدینک ءِ دیما تو اوشتے تو ہما وڑے ڈائریکٹ ترا ہما وڑا پیش داری، ہما گپا ترا گوشی، ای عیب تئی توکا مانیں، ای گندگی تئی دیما لچتا، تئی سر نہ راستا، تئی گد چلاں، تئی کلا چوٹیں، ای درسیں عیباں ترا فوراً گوشی۔ ہچ رعایت نہ کن۔ بلے دومی بلائیں خصوصیت آ ایش انت کہ ما آدینک ءِ دیما اوشتاتگوں، منی عیباں گوشی تو چل ئے، منی عیباں گوشی تو جان نہ ششتا، منی عیباں گوشی تو مجلس دیوان روگ ءِ قابل نہ ئے، جان شود نوں برو۔ بلے من کہ آدینک ءِ دیما دور کائیں، دگرے کہ آدینک ءِ دیما اوشتی، آئی ءَ را نہ گوشی گوں مرچی پلانی اتکہ چو چل بوتا، مرچی چلاں پلانی اتکہ چو گند بوتا، اے گپاں آئی ءَ را نہ گوشی۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم مومنا را مومن آدینک قرار داش، بلا راز مان انت۔ راز ہمیشی مومن، مومن عیبا ہچبر برداشت نہ کن۔ ہچ وڑی کمی کمزوری مان بی، فوراً آئی را دعوت دن، آئی را سمجھائینی، اے کمزوری تئی توکا مانی، دنیا بھی ترا برباد کن، آخرت بھی ترا برباد کن۔ بلے ہچبر دومی سیمی مردمے کرا نام نہ گیت، پلانی توکا اے عیب مانی، پلانی توکا اے کمزوری مانی، پلانی شراب خوری، پلانی سود خوری، پلانی حرام خوری، پلانی بدکاری، سیاہکاری، ہچبر اے گپا سیمی مردمے کرا نام نہ گیت۔ ہما مردمے جندے کرا نام گیت، و اچھی طریقہ یا نام گی، عزت و احترام ہم خیالداری کن، تاکہ بے عزت مہ بیت، تاکہ رسوا مہ بیت۔ چمیشا اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، ہر کجا مردم دومی مسلمان اگاں بے عزت بکن، لوگ تئی نندگی جگہ خدای رسوا کن، نندگی جگہ خدای رسوا کن۔ پرچا مسلمان عزت اللہ سک دوست، مسلمان عزت اللہ سک دوست۔ چمیشا اللہ فرمائیں گو مسلماناں، شما اے گپ بی بی بارہ اشکو پرچا شما نیکی گمان نہ داشت؟ شما باید خیر گمان بداشتیں، شما باید نیکی گمان بداشتیں، و شما پدا ہمے وڑ بگوشتیں کہ اے و بلائیں بہتانے، وڑیں گپ کنگ شر نہ انت۔ کسے دیتے دلیل بیاری، ثبوت بیاری، کیا دیستا، چنچو مردم دیستا، یک مردم دیستا بے نہیں، دو دیستا بے نہیں، سہ دیستا ہم بے نہیں، چار مردم بوشی چمانی گوما دیستا، اے سیاہیں کارا کنگا بوتا، نو خدا بارگاہ بزاں تو راست گوشگائے۔ اگر تئی کرا تک دومی مردم نی، تئی کرا سیمی و چارمی گواہ نی، تئی سرا لازم ہے کہ تو خاموشی اختیار بکن، تو خاموشی اختیار بکن۔ اے بابت مسلمان بارہا بدگمانی کنگ و ترا اے بارہا بیان دیا، گپ کنگ ہچبر تئی واسطہ اجازت نہیں، تو جائز۔ چمیشا ربا فرمائیں کہ مومن و مومناتانا باید نہیں کہ ڈائریکٹ گپے بجتے، بلکہ خیر گمان، بدگمانی بکتے، بلکہ خیر گمان بداشتے مسلمانانی بارہ۔ اور باید ایں گوشتے، اے و بہتانی گپ کے جن، اے و جنگی گپے۔ لولا جاءوا علیہ باربعۃ شہداء، پرچا چار گواہی آورت نکو؟ پرچا چار گواہی آورت نکو؟ ہمے مردگاں چشیں سبکیں ہبرے کنگا انت، پرچا چاریں گواہاں وتی آورت نکن؟ اگاں وتی چاریں گواہاں آورت نکن، گڑا بزاں راستیں، پکائیں دروگ بندے۔ پکائیں دروگ بند ہمیشیں کہ بی دلیل و بی ثبوت مسلمان خلافا تہمتی ہبر کنگا انت۔ چمیشا ربا فرمائیں، ولولا جاءوا علیہ باربعۃ شہداء، پرچا ایشاں چار گواہ آورت نکو؟ فإذ لم یأتوا بالشہداء فأولئک عند اللہ هم الکاذبون۔ اگاں ایشاں چار گواہ آورت نکو، گڑا بزاں در حقیقت اللہ ءِ بارگاہ دروگ بندانی جند ہمیش انت۔ اے وت دروگ بندگاں، دروگے بنائینگاں۔ بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا یک پاک دامنی جنی آدمی، آئی خلافا چوشیں سبکیں ہبر کنگاں، شن جند دروگ بندگاں۔ اگاں گپا تو وتی زبانا در کنگا ئے، تئی سرا لازم انت چاریں گواہ پورا بکن۔ اگاں چاریں گواہ تو پورا کت نکو، گڑا بزاں تو دروگ بندگا ئے۔ لہذا بل تئی چمانی گوما دیستا تو، ترا حق و باید نہیں کہ مسلمان بارہا اے گپا تو بجنے و آئرا مشہور بکن۔ ہچبر تو حقدار نہ ئے اے گپ۔ ولولا فضل الله عليكم ورحمته في الدنيا والآخرة لمسكم فيما أفضتم فيه عذاب عظيم۔ اللہ فرمائیں، اگاں گندے اللہ ءِ مہربانی مہ بوتیں، اگاں گندے اللہ مہربانی مبوتے شمے سرا، اگاں اللہ دنیا و آخرتا شمے سرا مہربانی مکتیں، گڑا شما بلاہیں عذاب آماچ بوتگتے۔ اے رب مہربانے مہربانی انت۔ شمے استغفار و توبانا قبول فرمائیں۔ شمے ہشتادیں کوڑے ورگا چی تمامی شمے گناہانا معاف فرمائیں۔ رب ذوالجلال شمے کمی را معاف فرمائیں۔ ما عرض کو کہ چیزے مسلمان ہم ہمیں منافقینانی زیادہ تذکرہ متاثر بوتگا۔ ایشان تو یکی حضرت حسان بن ثابت رضی اللہ تعالی عنہ، یکی حضرت مسطح رضی اللہ تعالی عنہ، یکی حضرت بی بی حمنہ بنت جحش رضی اللہ تعالی عنہا، اے سئیں صحابی ہم اے منافقینانی زیادہ ہی خبر و تذکرہ ہاں چی متاثر بوت۔ چمیشا ہر وہدا مردم بچاری ما کئی کرا نندین و پاد کائیں۔ ظاہر ہے آ دین دشمنی، علماء دشمنی، آئی گپ بھی دین دشمنی، دین علماء دشمنی بن۔ و تئی ہم مزاج پدا آخر ہمیں وڑ بھی، تو ہم دیندارانی خلاف ہو گئے، تو ہم علماءانی خلاف ہو گئے، تو ہم قرآن فلسفہ ہانی خلاف ہو گئے، تو ہم مغربی مزاج مطابق روگ لگ گئے کہ ہی وڑ مبی، ہی وڑ بی بی، ہی وڑ مبی، ہی وڑ بی بی، آنچے متاثر ہو۔ معلوم بھی کہ مخلصیں مردم اگاں، مخلصیں مردم اگاں منافق و لچیں مردمی کرا زیادہ بنندی پاد کے، کرا برو تو بیت، آئی ہم فلسفہ و نظریہ اثرات ایشی سرا باں۔ انچو کہ اصحاب کرام رضوان اللہ مخلصین اتاں، انچو مخلص اتاں، قرآن ایشانی پاک دامنی پدا بیان کو کہ واقعی ایشانی دستا غلطی بوتا، اللہ معاف کتگاں۔ خواہ شان یا توبہ کہ خدا سرٹیفکیٹ آئیے بدم کہ واقعی ترا ما معاف کو۔ ایشی چی باوجود آ متاثر بوت۔ شان و آن باوجود، مخلص بوگا باوجود متاثر بوتا ای منافقین چی۔ آ ہم ہمیں وڑی چیزی نہ چیزی خبر کو، اللہ تبارک و تعالی ناراضگی اظہار کو اور ایشانا ہما مسلمان کہ ای بارہ گپ جنگا، آہاں گوں ہائے ملاری تا آئی رام 80 کوڑا جنگ۔ 80 کوڑا جنگ۔ ما عرض کو، یک شخصی کے بارہ تہمتی گپے بکن، چار گواہ آورت کت مکن، آئی جندار 80 کوڑا جنگ۔ اللہ وتی بندہ دوست۔ اللہ ہر مسلمان بندہ وتی دوست۔ اللہ چو دل نبی کہ تو ہر مسلمان بارہ ہر چی گندے، ہر چی سمجھے، ہر چی اشکنے، فوراً آئی بارہ بگو، ای وا ای وڑی، ای وا آ وڑی، ای وا ای وڑی، ای وا آ وڑی۔ ہچبر تر حق۔ إذ تلقونه بألسنتكم وتقولون بأفواهكم ما ليس لك به علم وتحسبونه هينا وهو عند الله عظيم۔ ایشانی زبان اے گپارا نقل کنگا، ایشانی زبان ہمے گپانا شنگ و تالان کنگا تو بیان کنگا۔ انچیں گپے آں کہ ای گپے ثبوت و دلیل و علم آہانا نیستا، بس اشکتگیں گپانا بیان کنگان، بس اشکتگیں گپے تذکرہ کنگان۔ و تحسبونه هینا، ای گپارا معمولی و ہلکا سمجھگان۔ ای بس گپے میں اشکو ما وتی زبان جگوں، ہچ نبو۔ زبان ہلکا سمجھگا ہے۔ اللہ فرمائی نا، وهو عند الله عظیم۔ اللہ بارگاہ یک سکیں بلائیں ہبرے کہ تو بی دلیل و بی ثبوت و نگندگے گوما مسلمان یہ بارہ چوشیں سبکیں گپے جنگائے۔ ہچ قسم حق ترا نی کہ مسلمان یہ بارہ پاک دامن مسلمان یہ گوما چوشیں گپ بجنے۔ ولولا إذ سمعتموه قلتم ما يكون لنا أن نتكلم بهذا سبحانك هذا بهتان عظيم۔ پرچہ شما اے گپارا اشکتگا، پرچہ شما چون نگو کہ مسلمان یہ بارا چوشیں گپے جنگ مارا زیبا نہ انت، مسلمان یہ بارا چوشیں سبکے گپے در کنگ پما مناسب نہ انت۔ اللہ پاک انت، سبحان اللہ، اے و یک بہتانی ہبری بی۔ اگاں ما وتی زبانا چوشیں ہبری در بکنن کہ یک مسلمانے چوشیں کاری نکتا و آئی خلافا تو وتی زبانا بچلائینے، تو وتی چمانی گوما ندیستا و آئی بارا چوشیں گپے بکنے، بغیر ثبوتا و بغیر دلیلا یکے بارا چوشیں گپے بکنے، گڑا بزاں بلائیں بہتانی بو، بلائیں بہتانی۔ واللہ فرم، یعدکم اللہ ان تعودوا لمثلہ۔ اللہ شمارا نصیحت کنگا ایں، بار دگر ہچبر چوشیں کار مکنے۔ یا اللہ شمارا نصیحت کنگا ایں، بار دگر ہچبر چوشیں کار مکنے۔ یعدکم اللہ ان تعودوا لمثلہ ابدا۔ اللہ شمارا نصیحت کنگا ایں، بار دگر ہچبر چوشیں حرکت مکنے۔ ان کنتم مؤمنین، اگر شما مومن ہے، اگر شما مسلمان وترا گوشے، مسلمان دومی مسلمان بارا ہچبر چوشیں ہبر نہ۔ ویبین اللہ لکم الآیات، اللہ تعالی شمے دیما آیتانا واضح انداز بیان فرمائیت، واللہ علیم حکیم، آ زانتکار حکمت والے۔ ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا، ہما مردم اے گپ پسند کنا کہ مسلمانانی بارہا، نیکینانی بارہا، صلحانی بارہا، علماءانی بارہا، دیندار طبقہ بارہا یک سوکیں گپے شنگ ببیت، ما یہ جلدی شنگ کنن، یک میسج دین خلاف انت، آیا جلدی فارورڈ کن، اے گروپ و آ گروپاں، اے دیم و آ دیما، تاکہ شنگ ببیت، دیندار طبقہ بدنام ببیت، تاکہ دین دشمنانی دل سرد ببیت۔ اے وڑیں کارا وتی دستا مان کنگا ایت، چوشیں کارا تو دستا مان کنگا ایت، اور ہمیں کار ترا پسند انت کہ ما مسلمانانی بارہا بے حیائی و سبکیں گپے شنگ بکیں۔ اللہ فرمائنی، لہم عذاب الیم، آیان واسطہ دردناک عذابی فی الدنیا والآخرہ۔ چوشیں مردم اللہ دنیا ہم دردناک عذاب دان، آخرت ہم دردناک عذاب دان کہ یک شنگ، یک گپے، یک خبرے، یک میسجے کہ یک مسلمان خلاف آئیں، مومن خلاف آئیں، دیندار خلاف آئیں، علماء و صلحاء آنی خلاف آئیں، تو آیارا شنگ کنے تاکہ دین دشمنانی دل سرد ببیت۔ اللہ دھمکی داتا چوشیں مردم واسطہ کہ اللہ تعالی دنیا ہم اشر دردناکیں عذاب داں و آخرت ہم دردناکیں عذاب داں۔ واللہ یعلم وانتم لا تعلمون، اللہ زانتکاری و شما ہچ نزانے و سرپد نئے۔ ولولا فضل اللہ علیکم ورحمتہ، اگر اللہ مہربانی و رحمت شمے سر مبوتیں، گڑا باریں چونی مصیبتی شمے سر اتکگا۔ وان اللہ رؤوف الرحیم، و یقیناً اللہ تبارک و تعالی یک مہربانی ذاتی، سکیں رحم کنوکیں ذاتی کہ آ مہربان دین خلاف کے کنے، آئی حکمانی خلاف کے کنے، پدا عاجز بے استغفار و توبہ کنے، اللہ تبارک و تعالی وتی مہربانی چاری تو آئی تمامی گناہارا، ای کمیارا، ای کمزوریارا معاف فرمائنی۔ اے نچاری کہ بایدی ما کتینے، بلے بس آئی عاجزی چاری کہ منی خدائے بارگاہ آتکا کمی لوٹگا، اللہ تبارک و تعالی آئی ہم توبہ را قبول فرمائنی، آئی ہم وتی مہربانی و فضل معاف فرمائنی۔ در حقیقت اے ہم اللہ تبارک و تعالی مہربانی کہ یکے کمزوری کن، گناہ کن، پس توبہ کن، اللہ را معاف۔ دعا ایں کہ اللہ تبارک و تعالی ما شما را صحیح قرآن و حدیث سمجھے و عمل کرنے کی توفیق نصیب بکن۔ وآخر دعوانا الحمد للہ۔